جديد شاعر العاصفة، فرصة وحيدة. الوقت قاسي والليالي عنيدة، والهم ولا الضيق شي لا إرادي. استغفر الله دام حنا عبيده، الناس في وادي وفكري بوادي. سمعت يا المحروم آخر قصيدة مع ضجيج الشوق واللحن هادي، من شاطئ الأحزان خذ ما تريده، وارضع قلم روحي وحلل مدادي. 2000 حرف أشعلت فيها وقيده، وضاق صدر أوراقها باعتقادي. حاولت أذكر ماضيك واستعيده، يلي زرعت الشوك داخل فؤادي، نشفت دم الحب داخل وريده، ذبحت حلمي وانت غاية مرادي. الحب له في العمر فرصة وحيدة، ضيعتها في حب خاين ودادي. خلاص يستاهل من الفعل بيده، وانا ترى استاهل طعون الايادي. لا من بغيت الطير رمشك يصيده، وصدتني وانا كما الطير شادي. يلي جمالك للحبايب مكيده، ما شفت منك غير هم ونكادي، ما شفت منك غير هم ونكادي. شوهت حسنك شو الذي تستفيده، هذا وانت تحبني كيف غادي. هديت جسمي كنت ناوي تبيده، والله يستر كيف لما تعادي. قل لي إذا وضعك يدق الحديدة، أهم حاجة ما تكون اقتصادي. مخلوق دون إحساس همه رصيده، الوجه شاحب منه واصبح رمادي. يعني على ما قيل ماني فقيده، لغبت عنه ما يأثر بعادي. الضيق ياخذني لديره بعيدة، أنا غريب وغربتي في بلادي. يا طيري المجروح فرصة سعيدة، بعض البشر ما عاد فيها مبادي. بركة خفوقه تحمل أشياء عديدة، قد شكلوا ضدي فريق اتحادي، وأنا كما الكورة بركلة شديدة. تعلت الجمهور واصبح ينادي، مدام صار الحب موضة جديدة. بنكس أعلامي وأعلن حدادي، عنيد واملك لي مشاعر عنيدة، بس الصحيح اللي ذبحني عنادي. سمعت يا المحروم أول قصيدة كتبتها في صف ثالث إعدادي. الكذب عند الناس جملة مفيدة، والحب في عين البشر شيء عادي، والحب في عين البشر شيء عادي، والحب في عين البشر شيء عادي.